جی السلام علیکم میرے پیارے دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، خیریت ہے؟ اڄ دا میرا بائیک سفر، برکت کا سفر پیج دے واسطے ویڈیو ہے غازی مل کنے رکھ بائی پاس تک، ڈیرہ غازی خان بائی پاس۔ اے مناظر تہاکوں ݙکھینداں میرے پیارے دوست، دور دراز کنے، ہر علاقے کنے، ہر شہر وچوں، ہر قصبے وچوں ویڈیو ݙیہدن، انجوائے کریندن۔ دوستو، اڄ اے روڈ اور اے علاقہ وسیب اے وے غازی مل، اے تہاکوں ݙکھاواں۔ سب توں پہلے اے ݙیکھسو، اے والے مناظر خوبصورت اور دلکش۔ اے سامݨے ݙیکھسو، اے وے غازی مل پرانی، سامݨے چیک کریسو۔ خوبصورت پھلیں دے مناظر، اے ݙیکھسو۔ غازی مل دا مین گیٹ۔ اے سامݨے ہے۔ اے مناظر چیک کریسو، ہک خوبصورت بس آندی پئی ہے، چمکدی دھمکدی، ایندے مناظر ݙیکھسو۔ اے سامݨے ہے۔ اے بورڈ تہاکوں ݙکھاواں، موٹر سائیکل حضرات شولڈر پر چلیں۔ صحیح آہدے، کتھے ٹھوکو نہ پئی موٹر سائیکل۔ اے سامݨے اے وے نمک فیکٹری۔ اتھاں نمک دے فیکٹریاں ڈھیر ہن ویسے۔ نمک آلے، یعنی کہ لوݨ آلے، ہاں۔ سامݨے تہاکوں دوستو ݙکھیساں ایوب صدقاݨی the hotel, میرے پیارے دوست ہن، انہیں دا۔ اے سامݨے ݙیکھو، اے کھٹڑے بݨدے پئے ہن، پتہ نویں ہن، پتہ نہیں پراݨے ہن۔ اے سامݨا جیڑھا ہوٹل ہے، ایوب صدقاݨی the hotel ہے، ایندے مناظر چیک کریسو۔ اور اس توں بعد دوستو، تہاکوں میں ہک پمپ ݙکھالاں، اے وے سامݨا۔ اے سامݨے والا پمپ ہے وے۔ غازی مل دے پہلا بہترین زبردست پمپ تہاکوں ملسے۔ اے نواں ہک نال ہوٹل کھلے وے، مکہ ہوٹل، المکہ ہوٹل۔ اے مناظر چیک کریسو۔ اتھاں تہاکوں ہر چیز دی کڑاہی ملدی ہے، بیف دی کڑاہی، مرغ کڑاہی، باقی سالن وغیرہ سب کجھ ملدی ہے۔ اے آلے مناظر چیک کر گھنو دوستو، ایں سائیڈ دے۔ دوستو، ویڈیو کوں شیئر لازمی کیتا کرو، کمنٹ جی دوستو ݙسیا کرو، یقین کرو کمنٹ کرݨ فری ہوندے، شیئر کرݨ فری ہوندے، لائک کرݨ فری ہوندے، تاکہ ساݙے دل دی وی حوصلہ افزائی تھیوے۔ اے سامݨے مناظر چیک کریسو۔ اچھا دوستو، تہاکوں کہیں علاقے دی ویڈیو چنڳی لڳے تو کمنٹ ݙسیا کرو کہ برکت بھائی، اڄ فلاں روڈ دی، فلانے علاقے دی، فلانے دیہات دی ویڈیو بݨا کے سینڈ کرو، میکوں ݙسیسو او علاقہ، میں ہوں علاقے ویساں، ویڈیو بݨیساں، ہوں روڈ دی ویڈیو بݨیساں، اور میں اپݨے پیارے بھراویں دوستیں دے واسطے اپلوڈ کر ݙیساں۔ جیڑھے میرے پیارے دوست بھرا سعودی عرب، دبئی دے وچوں ویڈیو ݙیہدن، او وی میکوں ݙسیسن کہ ساݙا اپݨا علاقہ وسیب سعودی عرب وچ بآسانی نال ایں پیج دے اتے، برکت کا سفر پیج دے اتے ݙیکھ سڳدے وے۔ شکریہ، thank you دوستو۔ معاذ ٹریکٹر اینڈ موٹرز۔ اے سکول ہے خوبصورت، گورنمنٹ گرلز ہائی سکول۔ اے ݙیکھ، جناح کالونی، ڈیرہ غازی خان، ݙیکھسو۔ یار، جس روڈ تے ونڄو، جس علاقے ونڄو، ماشاءاللہ ساݙے پاکستان دے وچ سرسبز علاقے، بہترین خوبصورت روڈ، انہیں دے مناظر بہترین ملدن ساکوں۔ اے وے جوہر ٹاؤن، ایں سائیڈ دے اتے جوہر ٹاؤن، تاج سولر سسٹم۔ اے کیڑھے ٹریکٹر ہن یار، ݙسیسو؟ سمجھ نہیں آندی انہیں دا۔ اے نہ میسی ہے، نہ روسی ہے، پتہ ہے کیڑھے ہن؟ ایرانی ہن، پتہ ہے چائنیز ٹریکٹر ہن، کیڑھے ہن؟ اے خوبصورت گھوٹے والا تہاکوں ملسی، ہر جاہ تے تاجل گھوٹا لازمی ملسی تہاکوں۔ ݙاݙا پوترا، ݙاݙا پوترا چکن پلاؤ۔ اے ݙاݙا پترا چکن پلاؤ کھاݨ یار، اے تہاکوں میں ݙکھاݨا تو کھاݨ کے۔ دادا پوتا چکن پلاؤ، اے تہاکوں ملسی۔ اے مناظر چیک کرو دوستو۔ اے سامݨے ہک بوتلاں والا ٻیٹھے، ٹھنڈی بوتلاں والا، کھیر والا۔ اے کیا ہے؟ خالی بوتلاں لݙیاں کھڑے ہیں۔ اے ݙیکھو۔ ڈیرے دا ڈیرا، ڈیرے دا ڈیرا۔ اے مناظر چیک کریسو، ڈیرے دا ڈیرا۔ اے سامݨے ہک پمپ ٻیا تہاکوں نظر آسی خوبصورت، اے چیک کریسو۔ محمد صابر گوٹ فارم، اے ݙیکھو۔ اچھا دوستو، بشیر خٹک گوٹ فارم، اے چیک کریسو۔ بوس فوڈ سیور، بوس فوڈ سیور تے تساں آئے ہوسو، اتھاں سجی وغیرہ کھادی ہوسے وے۔ اے ہݨ تیاری شروع کریندے پن، مغرب تھیندی پئی ہے، انہاں دی تیاری شروع ہے۔ سامݨے بلوچ والی ہک بس رکی کھڑی ہے، ماشاءاللہ۔ اے پئے سواریاں لہیندے پن، پتے چیندے پن، پتے کیا کریندے پن۔ اے سامݨے ہک بس ہے۔ اے سامݨے ہے شوریا۔ شورے دے نال ہی وے بائی پاس۔ دوستو، امید کریساں اے ویڈیو تہاکوں ٻہوں اچھی لڳی ہوسی۔ دوستو، اگر اے ویڈیو تہاکوں اچھی لڳی ہووے، کمنٹ، لائک، شیئر لازمی کریسو۔ برکت کا سفر پیج فالو کریسو تاکہ تہاکوں مزید اچھی توں اچھی ویڈیو مل سکے۔ شکریہ، thank you, اللہ حافظ۔